بسم الله الرحمٰن الرحيم اللهم صل علی علی آل محمد صلي الله تعالٰي عليه واٰله وسلم السلام عليڪم ڀليڪار ٽو اسٽريٽ فارورڊ وٿ طلحه جتوئي اڄ مان سمجهان ٿو پاڪستان ڪافي مختلف فرنٽس تي مقابلو پيو ڪري ڇو ته ڪري پاڪستان جي منهنجي نظر ۾ هن مهل ٽي جنگون هلن ٿيون پهرين جنگ جنهن جو مان ذڪر ڪرڻ چاهيندم آهي سفارتي جنگ. ڀارت جي طرفان ششي ٿرور کي ليڊر ٺاهي ڪري هڪڙي ڪميٽي ٺاهي ڪري دنيا ۾ موڪلي وئي آهي آمريڪا ۽ آل the other countries جيڪو پبلسٽي ڪرڻ لاء مارڪيٽنگ ڪرڻ لاء پنهنجو نيريٽو بيانيو ڪوڙو هلائڻ لاء ۽ پاڪستان کي دهشتگرد ڊڪليئر ڪرائڻ لاء ۽ اهو الزام ڪوڙو پاڪستان تي ثابت ڪرڻ لاء ڪي هنن پهلگام ۾ دهشتگردي ڪئي. ۽ پاڪستان جي طرفان به سفارتي محاذ جو مقابلو ڪرڻ لاء تانئين خبر آ بلاول ڀٽو زرداري صاحب جي ليڊرشپ ۾ به ڪميٽيز ٺهيون آهن ۽ پرائم منسٽر پاڻ فيلڊ مارشل صاحب سان گڏ پاڻ هن مهل انٽرنيشنل ٽوئرز تي آهن. تانئين خبر آهي ڪي وزيراعظم ميان شهباز شريف فيلڊ مارشل عاصم منير صاحب هن مهل ايران ۾ آهن ٻن ڏينهن جو دورو آهي امپارٽنٽ آهي ۽ چار ملڪن جو دورو ڪيو ويندو وزيراعظم جي طرفان ان جو مقصد اهو ئي آ ڪي هي جيڪي چار ملڪ آهن اهي ملڪ آهن جنهن پاڪستان جو هن جنگ ۾ ساٿ ڏنو آ ان ۾ ترڪي آهي هن ۾ ايران آهي هن ۾ آذربائيجان آهي هن ۾ ترڪمانستان آهي اهي ملڪ آهن جنهن پاڪستان سان گڏ بيهي ڪري هڪڙي آواز ۾ چيو ڪي اسان ڀارت کي دهشتگرد ٿا چيون جنهن کان پوء ڀارت جي طرفان هنن جو بائيڪاٽ به شروع ٿيو ڪي اسان هنن ملڪن جا پراڊڪٽس استعمال نه ڪنداسي ٽريول نه ڪنداسي ڪيمپين هلائي وئي اها ڪيمپين به ناڪام ٿي وئي. ته اها ڊپلومسي، سفارتي محاذ تي وڏي جنگ هلي پئي، جيڪو هن مهل تائين ته پاڪستان کٽي پيو ۽ انڊيا هاري پيو. اها ئي وجه آهي ڪي اڄ گجرات جو قصائي، قاتل، نريندر سنگهه مودي جنهن تقرير ڪئي ته ان تقرير ۾ هن اهڙي ڳالهيون ڪري ڇڏيون ڪي توهان ڊپلوميٽڪ ليولز تي پرائم منسٽر جي پوزيشن تي ويهي ڪري اهي ڳالهيون ڪونه ٿا ڪري سگهو ڪي وو ملڪ ميري گولي کائي گي. پاڪستان جي ماڻهن لاء چيو ڪي گولي هڻندو پاڪستان جي ماڻهن کي ۽ مان سمجهان ٿو ڪنهن به prime minister sitting prime minister کي اهڙي ڳالهيون نه زيب ڏينديون آهن سوٽ ئي نه ڪنديون آهن هي ڊپلوميٽڪ ليول سان هيٺ ڪري وڃڻ آ ۽ هي پنهنجي شڪست کي تسليم ڪرڻ آ هي هي ظاهر ٿو ڪري ڪي هن مهل ڀارت پريشان بوکلاهٽ جو شڪار آ ڪو رستو خبر آهي ڪون وڃڻو ڪٿي آ ته اها سفارتي جنگ پاڪستان جي هلي پئي انڊيا سان ۽ يقينن الحمدلله اسان هن ۾ کٽون پيا هاڻي اچو ٻي جنگ تي. ٻي جنگ مان جيڪا سمجهان ٿو وڌيڪ ضروري آ ڳالهائڻ جنهن جي باري ۾ اها آهي اخلاقي جنگ. اها هئي سفارتي جنگ، نمبر ٽو جنگ اسان جي اخلاقي جنگ آهي جنهن ۾ اسان اخلاقي طور تي شامل آهيون. توهان کي ٻڌائڻ چاهيندم ڪي غزه مان، فلسطين مان اهڙا مناظر پيا ڏسڻ ۾ اچن ڪي مان ڇا ٻڌايان توهان کي. هڪڙو تباهه ٿيل اسڪول جنهن ۾ ٻار ۽ ماڻهو لڪيل هجن هن کي به بام ڪرڻ ڪي اتي ماڻهو نه هجن. اڄ اسڪول تي هڪڙو بام ميزائل ڪيرايو آهي اسرائيل جنهن ۾ 50 جي قريب ماڻهو شهيد ٿيا آهن. روز غزه ۾ 100 جي قريب ماڻهو شهيد ٿا ٿين ۽ ڪمال ڳالهه توهان کي ٻڌايان اڄ جيروزلم ڊي هيو اڄ يهودين دهشتگردن اسرائيل جي سيٽلرز مسجد اقصيٰ تي وڏي تعداد ۾ پهچي ويا پنهنجو جهنڊو به لهرايائون پنهنجي رسمون به ڪيائون، پنهنجا گانا به ڳايائون ۽ جيروزلم ڏي هن ڪري ڪه 1967 ۾ جيڪا اسرائيل عرب وار ٿي ڇهن ڏينهن جي هن کان پوء اسرائيل اهو ڏينهن منائڻ شروع ڪيو ۽ هاڻي جنهن طريقي سان منايو پيو وڃي جنهن طريقي سان دهشتگردي ڦهلائي پئي وڃي انسان پريشان آهي. هلو مسلم امه ته ڇڏي ڏيو مان توهان کي ٻڌايان وڏو مشهور هالي ووڊ سنگر آهي برائن ايڊمز هن پنهنجي ڪانسرٽ جي دوران اظهار يڪجهتي ڪيو ۽ چيائين ڪه اسرائيل دهشتگرد آهي، دهشتگردي ڪري پيو ۽ دنيا کي هن کي روڪڻو آهي. جولين اسانج ڪانز فلم فيسٽيول ۾ اهو شرٽ جيڪا پائي آيو هن جي پٺيان لکيل هيو اسٽاپ اسرائيل. يقينن اهڙي وڏي وڏن فيسٽيولز تي اهي پائڻ شيون ڏکيون ٿي ويون آهن. وجهه مان توهان کي ٻڌايان اسرائيل جي طاقت. اسرائيل جي طاقت وڏي افسوس سان مون کي چئڻو ٿو پئي دل تي پٿر رکي اڄ مان سوشل ميڊيا تي هڪڙي وڊيو پيو ڏسان جنهن ۾ هڪڙي ٽرڪش خاتون هڪڙي مائي هئي جيڪو عمرو ڪرڻ وئي ۽ هن هڪڙو عبايا پاتل هيو جنهن ۾ اندران جيڪو اسڪارف هن جي هيڊ تي هيو اهو فلسطيني جيڪو ڪفايه هوندو آهي جيڪو جيڪو اسڪارف جي ڊزائين جو هوندو آهي هن جو ٺهيل هيو ته خانه ڪعبه ۾ به وڃي ڪري هن مائي کي مسلمانن وڃي چيو ته اهو لاهي ڇڏيو هتي الاء نه آهي هي پاليٽڪس آهي ته وڏي افسوس سان مون کي چئڻو ٿو پئي ڪي مسلم امه کي ته ڇڏي ڏيو سعودي عرب اڄ next coming football world cup جي تيارين لاء 600 مقامات تي شراب حلال ڪري ڇڏي ۽ خانه ڪعبه ۾ اگر ڪو اسڪارف ٿو پائي وڃي فلسطينين سان اظهار يڪجهتي ڪرڻ لاء هنن جو غم دل ۾ رکڻ لاء ته اسڪارف لهرائي ٿا وٺن ڪي اها سياست آ. ته مسلمان ڪٿي بيٺا آهن، انگريز ڪٿي بيٺا آهن، هن اخلاقي جنگ ۾ توهان پاڻ فيصلو ڪري وٺو. آسٽريليا جي هڪڙي newly member of parliament elect ٿي خاتون جنهن جو نالو آهي سوفي مڪ نيل ۽ هنن پارليامينٽ ۾ وڃي ڪري اهو ئي ڪفايا پائي ڪري تقرير ڪئي، فلسطينين سان اظهار يڪجهتي ڪيو، فلسطين جي وزير آسٽريليا جي وزيراعظم جيڪا فلسطينين جي حق ۾ ڳالهه ڪئي، اينٿني البنيز هن جو نالو آهي ته توهان سوچيو ڪه انگريز هاڻي فلسطين ۽ غزه لاء پريشان آهن ۽ آواز ٿا کڻن ۽ مسلمان هاڻي ورلڊ ڪپ جي تياري پنهنجي پنهنجي زندگي عيد قربان جو جانور وٺڻو آ اسان کي فلان ڪم ڪرڻو آ اسان کي پنهنجو گهر ڏسڻو آ. مسلمانن شايد اڄ پنهنجي اخلاقي جنگ کي وساري ڇڏيو آ ۽ مان سمجهان ٿو اها اخلاقي جنگ تمام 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 ضروري آ ڪي اسان اڄ غزه ۽ فلسطين جي ڳالهه ڪيون ۽ هنن جي لاء آواز کڻون. ٽين جيڪا جنگ مان توهان جو ذڪر ڪيان پيو اها آهي سياسي جنگ. پاڪستان ۾ هن مهل سياسي جنگ به هلي پئي. پي ٽي آء جو حال توهان ڏٺو آهي ڇا ٿيل آهي ۽ پي ٽي آء هاڻي احتجاج جي ڳالهه پئي ڪري. هو چون ٿا ڪي اسان وري نڪرنداسي، تحريڪ هلائينداسي، وڏي تحريڪ هوندي، ڪامياب تحريڪ هوندي، سڄي پاڪستان ۾ ٿيندي، اسلام آباد جو اسان پهيو جام ڪنداسي، ڪو گاڏي اڳتي وڳتي نه ٿيندي ۽ عمران خان لاء به گوهر خان جي اميدون جيئريون آهن ڪي هو جلدي نڪري ايندا جيل مان. هڪ طرف پي ٽي آء تحريڪ پئي هلائي، ٻي طرف اميد ٿي ڪري عمران خان جلدي جيل مان نڪري ايندا. اڄ بئريسٽر گوهر جي عمران خان سان جيل ۾ ڇهه ڪلاڪ ملاقات ٿي آهي. جي ها 6 ڪلاڪ، جيڪي چوندا آهن نه ڪي اسان جون ملاقاتون ڪونه ٿيون ٿين، اڄ انهن جون 6 6 ڪلاڪ ملاقاتون ٿين پيون ۽ بئريسٽر گوهر جي علاوه بئريسٽر جيڪي ٻيا آهن پي ٽي آء جا بئريسٽر علي ظفر صاحب هنن جي 6 ڪلاڪ ملاقات ٿي آهي. انهن ٽوئٽر تي پيغام جاري ڪيو آهي، اهو ٽوئيٽ آهي جنهن ۾ انهن لکيو آهي ڪي منهنجي 6 ڪلاڪ ملاقات ٿي آهي ۽ ان ۾ اسان اچڻ واري ڏينهن جو پلان ڊسڪس ڪيو آهي، سوچيو آهي ڪي ڪيئن اسان اڳتي تحريڪ هلائينداسين. اها ڳالهه به ڪئي آهي ڪي پي ٽي آء ۾ جيڪي ٽو ٽائمز ٿا ڪن نه، جيڪو هتي به کيڏن ٿا ۽ هتي به کيڏن ٿا، هنن کي اسان ڪڍي ڇڏينداسين، هنن جي ڪا جاء پارٽي ۾ ڪونهي، پر مان وري به سوچڻ تي مجبور ٿي ويس. 6 ڪلاڪ ملاقات ٿي آهي. خير پي ٽي آء لاء اڄ وڏو ڪيس به هو. توهان کي خبر آهي ڪي قاضي فائز عيسيٰ صاحب کان پوء اڄ اسان کي پهرين دفعي لائيو ڪيس ڏسڻ لاء مليو جيڪو ريزرو سيٽس جو ڪيس آهي، مخصوص نشستن جو ڪيس آهي جنهن ۾ سپريم ڪورٽ جو پهريون فيصلو اچي چڪيو آهي جنهن ۾ 13 جج ويٺا سپريم ڪورٽ جا ۽ 11 جو اهو فيصلو هيو ته ريزرو سيٽس ڏيڻ گهرجن پي ٽي آء کي، ڪوانٽٽي تي ٿورو اختلاف هيو. اٺن چيو ڪي ايتري ملڻ گهرجن، ٻين چيو ايتري ۽ ٻه اهڙا جج هيا جنهن اختلافي نوٽ اهڙو لکيو ڪي تاريخ ۾ سدائين هن اختلافي نوٽ کي ياد رکيو ويندو. ويلڪم ڪرنا چاهون گا پروگرام ۾ ڊسڪشن ڪا آغاز ڪرتي هين ميري ساٿ موجود هين منور حسين پنور صاحب انٽرنيشنل رليشنز ڪي ايڪسپرٽ هين پنور صاحب السلام عليڪم thank you so very much for your precious time sir Panhwar صاحب ايڪ طرف وزير اعظم پاڪستان ميان شهباز شريف فيلڊ مارشل صاحب ڪي ساٿ انٽرنيشنل ٽورز ڪر رهي هين چار ملڪون ڪا هنگامي دوره هي يه وو ملڪ هي جنهون ني پاڪستان ڪا ساٿ ديا پاڪستان ڪي قريبي دوست هين اور دوسري طرف ڀارت ڪي ڪميٽي ششي ٿرور ڪي سربراهي مين دنيا مين گهوم رهي هي امريڪا وغيره وغيره جا رهي هي اور وو اپنا نيريٽو ڦيلانے ڪي ڪوشش ڪر رهي هي يه جو سفارتي جنگ اس وقت جاري هي اس دنيا مين اس ڪي اوپر آپ ڪا اوپينين پنور صاحب ڪيا هي؟ لائين ڊراپ ٿي وئي آهي ويوئرز يقينن اهو امپورٽنٽ ڪويسچن هيو I think will try to take him back on the line پر يقينن اها وڏي شيء آهي سفارتي جنگ ڊپلوميسي تمام امپورٽنٽ آهي جنهن جي ڪري اسان ڏسون ٿا ڪي وزيراعظم صاحب سان گڏ فيلڊ مارشل عاصم منير صاحب گڏ آهن ۽ اها ڊپلوميٽڪ طريقي سان اسان کي ڀارت کي شڪست ڏيڻي آهي ڇو ڪي جنهن طريقي سان نريندر مودي اڄڪلهه تقريرون ڪري ٿو لڳي ڪون ٿو ڪي سڌريو آهي ته هن کي سڌارڻ لاء هن کي اڃا تائين فلمي دنيا مان ڪڍڻ لاء اسان کي ڪجهه ڪرڻو پوندو. منور حسين پرور صاحب السلام عليڪم can you hear me sir. وعليڪم السلام thank you sir. Sir thank you so very much for coming on line. Panhwar صاحب my question to you is sir اس وقت جو ڊپلوميٽڪ جنگ جاري هي ايڪ طرف هماري prime minister field marshal important countries ڪا وزٽ ڪر رهي هين جنهون ني همارا ساٿ ديا دوسري طرف ششي ٿرور ڀي نڪلا هوا هي اپني ڪميٽي ڪي ساٿ تيسري طرف نريندر مودي ايز پرائم منسٽر ڪهه رها هي ڪي پاڪستاني عوام ڪي لئي ميري گولي تيار هي your views on the whole situation sir. اس پي سوائے ہنسی کے اور کیا نکل سکتی ہے پاکستانی قوم کو کیا گولی ماریں گے اپنی قوم ان کی متحد ہے نہیں آرمی ڈس آرگنائزڈ ہے آپ نے دیکھا کہ پہلے lieutenant general M V Kumar کو مغوا کے گرفتار کیا گیا اس کے بعد ایئر وائس چیف پرش پارکر کو گرفتار کیا گیا پھر lieutenant general D S Surana جو ملٹری انٹیلیجنس کے ہیڈ تھے ان کو مغوا سے اتار کے گرفتار کیا گیا تو ان کی آرمی کے اندر اس وقت رفٹ ہے، گورکھا ریجمنٹ ہے یا سکھ ریجمنٹ ہے، وہ لڑنے کو تیار نہیں ہے، سوسائٹی فریگمنٹڈ ہے، پولرائزڈ ہے۔ मिजोरम, मणिपुर के अंदर आज़ादी की तहरीकें, नागालैंड ने आज़ादी का ऐलान, खालसा मूवमेंट होती जा रही है, कश्मीरी तंग आए बैठे हैं और फिर अंदर की जितनी भी 10 वॉइसेस हैं। मिसाल के तौर पे ये बड़ी अच्छी एक किताब आई है, ये Holy Cows and Loose Cannon, The Duffer Zone Chronicles। ये लिखी है अभय शुक्ला ने और ये इनके रिटायर्ड आर्मी ऑफिसर हैं और ये कलेक्शन है 50 एसेज की। अब इसमें वो कहते हैं कि इंडिया स्टूपिड नहीं, डफर होता जा रहा है। वो कहता है, स्टूपिड बहुत छोटा कॉन्सेप्ट है और वो इसकी डफर जोन की जोग्राफिकल कोनोटेशन देता है और स्टेट ऑफ माइंड की देता है। जोग्राफिकल कोनोटेशन में वो कहता है कि जो नॉर्थ इंडिया है, जो कि ईस्ट और वेस्ट दोनों साइड के, वो बीजेपी का हार्ड कोर एरिया है और ये गोदी मीडिया का सेंटर है इस वक्त। और फिर स्टेट ऑफ माइंड के बारे में बताता है कि लो लिटरेसी इस एरिया में पाई जाती है, हार्ड लाइनर्स हैं, हिंदुत्व ब्रांड को फॉलो किया जाता है जो उनके आइडियाज और लाइफ स्टाइल को शेप अप करता है, इनटॉलरेंस उनके पास है, इस्लामोफोबिया उनके पास है, रीजनलिज्म उनके पास है, हाइपर नेशनलिज्म उनके पास है। अब वो कहता है कि ऐसे हो क्या रहा है? हो ये रहा है कि हर मुसलमान को भारत के अंदर, 20 करोड़ मुसलमान है, छोटी माइनॉरिटी नहीं है, हर मुसलमान को पाकिस्तान का दोस्त, उसका जासूस, दहशत गर्द करार दिया जा रहा है। सोफिया कुरैशी की आपके सामने मिसाल है, जो उनके आर्मी में कर्नल है, जिस तरह उनकी ट्रोलिंग हुई और फिर वो अशोका यूनिवर्सिटी के जो एसोसिएट प्रोफेसर हैं अली खान, उसको जिस तरह से गिरफ्तार किया। और आपस अंदर का कोई हिंदू अगर सवाल उठाए, चाहे उनके फॉरेन ऑफिस का सेक्रेटरी क्यों ना उठाए, मिस्त्री साहब, उसकी ट्रोलिंग हो जाती है। माँ राठौर के ऊपर 13 केसेस बनाए बनाए जाते हैं। तो इंडिया इस वक्त फ्रेगमेंटेड है। और फिर इससे पहले खुशवंत सिंह बड़े नोन नॉवेलिस्ट हैं इंडिया के, उन्होंने बड़ी अच्छा एक नॉवल लिखा है, ट्रेन टू पाकिस्तान, पढ़ने वाला नॉवेल है। उन्होंने 2003 में एक किताब लिखी जिसका टाइटल है the end of India. उसमें वो कहते हैं कि ये जो रिलीजियस एक्सट्रीमिज्म है, डिस्क्रिमिनेशन है, माइनॉरिटीज की प्रोसिक्यूशन है, इनजस्टिस है और रिलीजियस आइडेंटिटी को फरोग देना है, ये इंडिया टूटने की तरफ जा रहा है। अब वो पाकिस्तान को क्या मारेंगे? वो पहले भारत तो बचाएं। और भारत की आलम यह है कि इस साल के पहले शशमाही में, 24 के, सॉरी, 2024 की पहली शशमाही के अंदर और दूसरी शशमाही में आप देखें तो उनके पास तकरीबन 26% बढ़ी है फॉरेन डायरेक्ट इन्वेस्टमेंट। लेकिन भारत ने जब से पाकिस्तान के साथ ये जिंगोइज्म स्टार्ट की है तो अब रिपोर्ट आ रही है कि तकरीबन 96%, 96% foreign investment, direct investment decline कर गई है और 0.4 बिलियन डॉलर्स पे खड़ी हो गई है। कहां 42 बिलियन डॉलर्स लास्ट ईयर और कहां अभी 0.4 बिलियन डॉलर्स और कहा यह जा रहा है कि 1 ट्रिलियन डॉलर को टच करने जा रही थी और यहां से 400 बिलियन डॉलर का अलग इकोनॉमिक लॉस काउंट किया जा रहा है। तो कहने का मकसद ये, पहले भारत तो बचाएं। आप खित्ते में तनहा हो गए हैं, बयानिया आपका दुनिया में खरीदा नहीं जा रहा, आपको कोई आपकी जो सफारतकारी है उसको तस्लीम नहीं किया जा रहा। आपने अभी शशि थरूर का नाम लिया। ये अपने कई बड़े पढ़े लिखे आदमी है। इस पे तो मेरे दो एतराज। पहला तो ये कि क्या बीजेपी में कोई ऐसी लीडरशिप नहीं थी जिसको ये बाहर भेजते और इनके बयानिया को वो आगे प्रमोट करता जाके? इसका मतलब बीजेपी वाले सिर्फ लड़ाई और गालियां जानते हैं, उनको सफारतकारी नहीं आती। फिर वो शशि थरूर साहब को भेजा है, वो अपने इंटरव्यू में कहते हैं कि प्रेसिडेंट ट्रंप की तो क्लास ही नहीं है। ये भारत से हिमायत लेने गए हैं या प्रेसिडेंट ट्रंप को और मजीद नाराज कर रहे हैं? उसके नतीजे में प्रेसिडेंट ट्रंप साहब ने 5% और टैरिफ बढ़ा दिया है। तो कहने का मकसद ये कि ये शिकस्त खोरदा मुल्क की इस वक्त अलामत है। अपने लोगों की कंजम्पशन के लिए इस तरह बातें कर रहे हैं। पाकिस्तान पे आंख भी नहीं उठा सकते, जो आईनी दीवार कायम हो गई है। मैं आपसे पूछता हूँ ना कि पीएल 15 का मुकाबला नहीं कर सके, अभी तो पीएल 17 हमारे पास आ रहा है। अल्हम्दुलिल्लाह। थंडर जी। मुनव्वर साहब, मुनव्वर साहब, डिस्कशन को अब एक और मोदी के भाई की तरफ ले चलते हैं, नेतन्याहू की तरफ। अब इस वक्त जो गाजा में आज के विजुअल्स आपने भी देखे होंगे सर, मैंने भी देखे होंगे, उन्होंने एक तबाहशुदा स्कूल में जो पनाह लेके बैठे हुए थे बच्चे और औरतें वगैरह, उसके ऊपर भी बम गिरा दिया और मजीद 50 लोग। उसमें एक ऐसी वीडियो भी है जिसमें एक बच्ची जली हुई इमारत से निकल रही है और वो विजुअल्स वायरल हैं। लेकिन मैं जो मेरा क्वेश्चन है, टू बी प्रिसाइज, मुनव्वर हुसैन साहब, आपसे मैं समझना चाहता हूँ, आज कुछ हम देख रहे हैं कि ठीक है, हमने इतने 2 साल होने को आए, हमने मुस्लिम उम्मा को झंझोड़ने की, जगाने की कोशिश की, कोई रिजल्ट नहीं मिला सर और मुस्लिम उम्मा कुछ ज़्यादा कर भी नहीं पाई। एक ही मुल्क था ईरान जिसने कुछ मिसाइल ज़रूर दागे उनकी तरफ। अब हम ये देख रहे हैं सर कि जो अंग्रेज दुनिया है, वेस्टर्न वर्ल्ड जिसे हम कहते हैं, मैं सर आज एक सोशल मीडिया पे वीडियो देख रहा था जिसमें मशहूर ज़माना ब्रायन एडम सिंगर है, वो हक में बात कर रहा है फ़लस्तीन के। मैं आज देख रहा था, ऑस्ट्रेलियन प्राइम मिनिस्टर है, फ़लस्तीन के हक में बात कर रहे हैं और जो न्यूली अपॉइंटेड एक एमपी थी ऑस्ट्रेलिया की, वो तो कफाया पहन के अपनी पार्लियामेंट में जाके इजहार यकजहती कर रही हैं। फिर मैं एट the same time ये देख रहा हूं कि सर, एक तुर्क खातून है जो उमरा करने गई हुई है, खाने काबा के अंदर बिल्कुल सहन में मौजूद है, हरम में, और वो बता रही हैं अपनी वीडियो में कि मैंने अपने स्कार्फ के अंदर जो सर पे बैंड बांधा हुआ था, वो कफाया फलस्तीन वाली डिजाइन का था और फिर मुझे यहाँ के लोगों ने रोका और बोला, ये आप उतार दें, ये सियासी है, ये पहनना यहाँ पे अलाउ नहीं है। एट the same time मैं ये भी देख रहा हूं कि सऊदी अरब में आज की खबर है कि 600 मकामात पे वर्ल्ड कप के लिए शराब नोशी की इजाजत दे दी गई कानूनी तौर पे नॉन मुस्लिम्स के लिए। अब दुनिया, वेस्टर्न वर्ल्ड तो अब हक में बात कर रही है फलस्तीनियों के और मुस्लिम वर्ल्ड खामोश तमाशाई बन गई है। मुनव्वर हुसैन साहब, मुझे तो मेरा दिल तो बड़ा रो रहा है सर, आपका दिल किस हाल में है सर? ये आपने बजा फरमाया, मुस्लिम उम्मा तो एग्जिस्ट करती नहीं है ना। आप नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की इस हदीस से, जो कि क्राइटेरिया देती है कि मुसलमानों के ऊपर अगर तकलीफ आती है किसी भी हिस्से में, तो पूरी मुसलमान उम्मा उसकी तकलीफ को फील करेगी, क्योंकि ये एक जिस्म के मानंद है। और अगर ये तकलीफ नहीं हो रही, तो इसका मतलब ये हुआ कि वो मुसलमान नहीं है, फ्रेंकली स्पीकिंग। ट्रू। कैसे मुसलमान हो सकते हैं कि प्रेसिडेंट ट्रंप के लिए तो ट्रिलियंस ऑफ डॉलर्स के दरवाजे खोल दिए? वो कैसे मुसलमान हो सकते हैं कि भारत के अंदर 2 बिलियन डॉलर्स की इन्वेस्टमेंट करें और जो वो पाकिस्तान है, उसके अंदर 1-2 बिलियन डॉलर देकर एहसान जताएं और हमारी फोर्सेज उनकी सिक्योरिटी के लिए खड़े हो जाए और फ्रेंकली स्पीकिंग हमेशा बचाने के लिए हम उधर जाएं? तो कहने का मकसद कि कौन सी मुस्लिम उम्मा? मुस्लिम उम्मा तो एग्जिस्ट नहीं करती है। पाकिस्तान अपने बाजू पे खड़ा हुआ है, मुस्लिम उम्मा की वजह से नहीं खड़ा हुआ। मुस्लिम उम्मा की तो हालत ये नहीं है कि आपको पता है, ओआईसी के अंदर कश्मीर के मसले पे कब डिस्कस हुआ है? आपको याद है कि ये पाकिस्तान ने बड़ी एफर्ट्स डाली, जो टूरिज्म की एक मीटिंग हो रही थी श्रीनगर में एससीओ के इजलास के तहत, जिस पे अगर पाकिस्तान को न मचाता तो ये तो वहां पे भी जाने को तैयार बैठे हुए थे। और फिर मैं आपको एक हमारे एक बड़े अच्छे मिडिल ईस्ट के ब्रादर मुल्क हैं, उनसे हमारे अच्छे ताल्लुकात रहे। अभी मैंने ये सुना है, I don't have an authentic report, but even then ये बड़ा मशहूर है यहाँ पे कि ये जो इनडायरेक्ट बातचीत हुई है पाकिस्तान और इंडिया के दरमियान में, हमें रिप्रेजेंट टर्की कर रहा था और इंडिया को रिप्रेजेंट हमारा एक मुस्लिम दोस्त मुल्क कर रहा था। कहने का मकसद ये कि मुस्लिम उम्मा की तरफ देखना और जहां तक आप मगरिब की बात करें, हमें तस्लीम करना होगा कि वो ज्यादा सिविलाइज है। और इस पे अच्छी किताब हेडले बुल ने लिखी है, एक्सपेंशन ऑफ इंटरनेशनल सोसाइटी। जो जो उन्होंने मयार कायम किया, sense of international society create की, उसकी एक्सपेंशन हुई है हमारे यानी ग्लोबल साउथ तक। अदरवाइज तो वो सेंस ऑफ इंटरनेशनल सोसाइटी नहीं था। नेशन स्टेट सिस्टम भी उन्हीं का है और जो लिबरल वर्ल्ड ऑर्डर है, वो भी उन्हीं का है। नॉर्म्स बेस्ड इंटरनेशनल जो ऑर्डर है, वो भी उन्होंने पैदा किया है। तो वहां पे फिर उनकी आवाम के अंदर रियलाइजेशन है, because literacy rate ज्यादा है, वहां पे बोलने की इजाजत है, फ्रीडम ऑफ स्पीच है, वहां पे लोग अखलाकियात की बुनियाद पे मामलात को देखते हैं। हमारे हिस्से में जो हमारे ये सो कॉल्ड मुस्लिम वर्ल्ड है या ग्लोबल साउथ में नॉन मुस्लिम इवन जो मौजूद है, वहां पे किधर आपको आजादी नजर आती है? आपको जमहूरियत नजर आती है? मुझे तो बड़े अफसोस से कहना होता है पड़ रहा है कि कोई मुस्लिम उम्मा नहीं है। मुस्लिम उम्मा होती तो यमन इस तरह बम्बार्डमेंट होते, मुस्लिम उम्मा होती तो अफगानिस्तान इस तरह तबाह होता है, इराक इस तरह बर्बाद होता, लिबिया इस तरह से जमीन बोस हो जाता और जो हालत इस वक्त सीरिया की है, कोई उठाए इस वक्त। और यहाँ पे ईस्ट तैमूर का मामला हो जाता है तो 2-3 सालों में वो हल हो जाता है। साउथ सुडान का मामला होता है तो फौरन हल हो जाता है। तो कोई मुस्लिम उम्मा नहीं है। ये पाकिस्तान अपने जोरे बाजू के ऊपर खड़ा है और जब तक अपने जोरे बाजू पे खड़ा होगा तो ये सब इसको सलाम करेंगे। हाँ, अलबत्ता हमारे साथ चाइना खड़ा है, सलाम। टर्की खड़ा है, सलाम। आजरबाईजान खड़ा है, सलाम। ईरान खड़ा है, सलाम है इनको। अदरवाइज बाकी आप किसी से उम्मीदें न लगाएं। Thank you so very much, Munawar Hussain Panhwar साहब, for your precious time, sir. जज़ाकल्लाह खैर। व्यूअर्स, हिते हिकिड़ी ब्रेक था वठूं। ब्रेक खां पोइ तव्हांखे मां ॿुधायो, ॿिनि जंगनि जे बारे में। शुरू में हिकिड़ी तव्हांजी आहे सिफारती जंग, हिकिड़ी हुई इख़लाक़ी जंग, बची आहे हाणे सियासी जंग। After this break. Welcome back viewers programme ۾ اسان ڳالهه ڪئي سي سفارتي جنگ جي جيڪا هلي پئي ڀارت سان، اسان ڳالهه ڪئي سي اخلاقي جنگ جي جيڪا هلي پئي اسرائيل سان، هاڻي اسان ڳالهه ڪنداسي سياسي جنگ جي جيڪا هلي پئي پاڪستان تحريڪ انصاف سان. جي ها اسان کي خبر آهي ڪي پي ٽي آء اعلان ڪيو آهي ڪي اسان پنهنجي سياسي جنگ جاري رکنداسي، احتجاج ڪنداسي، وڏي تحريڪ هلائينداسي. اهي ڪالز اسان اڳ ۾ به ٻڌي چڪيا آهيون ۽ تحريڪون اسان ڏسي به چڪيا آهيون، ڪافي ڌرڻا به اسان ڏسي چڪيا آهيون پر جڏهن کان عمران خان جيل ۾ ويو آهي 9 مئي جي حملن کان پوء پرابلمز ڪجهه پي ٽي آء لاء وڌيڪ ٿي ويا آهن جنهن جي ڪري هو اڃا تائين تحريڪ نه هلائي سگهيا آهن جيئن پهرين دورن ۾ هلائيندا ها. هاڻي اها ڪال آئي آهي مختلف ليڊرز جي طرفان، جنيد اڪبر جيڪي آهن هنن به هڪڙو انٽرويو ڏنو آهي ڊجيٽل ميڊيا تي سوشل ميڊيا تي جنهن تي هنن چيو آهي ڪي اسان وڏي تحريڪ هلائڻ پيا وڃون ۽ فرسٽ اسٽيج ۾ اسان اسلام آباد کي بلاڪ ڪنداسي، اسان ماڻهن کي ڪي پي ڪي مان جمع ڪنداسي ۽ گڏوگڏ اهو اعلان ڪيو آهي بئريسٽر علي ظفر صاحب ٽوئٽر جي ٿرو به. بئريسٽر علي ظفر صاحب هن اعلان ۾ جيڪا انٽرسٽنگ شيء ٻڌائي آهي اها اها ٻڌائي آهي ڪي 6 ڪلاڪ ملاقات هلي آهي، 6 ڪلاڪ. 6 ڪلاڪ ڇو توهان جي ايتري وڏي ملاقات هلي؟ ڪهڙي اهڙي شيون توهان ڊسڪس پيا ڪيو ڪي 6 ڪلاڪ ملاقات هلي ۽ ٻين کي ته ملاقاتون ٿين ڪونه پيون، توهان جي ملاقاتون 6-6 ڪلاڪ، توهان ۾ اهڙو خاص ڇا آهي؟ خير ان ملاقات کان پوء هنن ٽوئيٽ ڪيو، ٽوئيٽ توهان کي ڏيکارينداسين پروڊيوسر صاحب اگر هنن جو دل چاهيندو، هنن ٽوئيٽ ۾ هنن لکيو آهي ڪي اڄ اسان جي 6 ڪلاڪ اڊيالا جيل ۾ عمران خان سان ملاقات ٿي آهي، جنهن ۾ اها ڳالهه ٿي آهي ڪي هاڻي اچڻ واري ڏينهن ۾ تحريڪ هلائينداسي، احتجاج ڪنداسي، سياسي جنگ کي اڳتي وڌائينداسي. اها ڳالهه به ڪئي آهي بئريسٽر علي ظفر ڪي اسان هنن ماڻهن کي پارٽي ۾ برداشت نه ڪنداسي جيڪي ٻنهن پاسي کيڏن پيا، اسان رڳو لوئل پارٽي جي ورڪرز کي هاڻي پاڻ سان گڏ رکنداسي، جيڪي ٽو ٽائمنگ ڪن ٿا، جيڪي هتي به آهن هتي به آهن، هنن کي فارغ ڪنداسي. يقينن اها وڏي ڊولپمينٽ آهي جيڪو اڄ اسان ڊسڪس ڪنداسين پي ٽي آء جي حوالي سان ۽ ٻيو پي ٽي آء جي لاء وڏي ڊولپمينٽ آهي سپريم ڪورٽ ۾ جيڪو لائيو براڊ ڪاسٽ ٿيو آهي ريزرو سيٽس جو ڪيس. ريزرو سيٽس جو ڪيس تمام امپارٽنٽ آهي ڇو جي ڪري اگر اهي سيٽون پيپلز پارٽي يا پي ايم ايل اين کي ملي وينديون ته پوء گورنمينٽ لاء پارليامينٽ ۾ پوزيشن الائي ڪامياب ۽ اسٽرانگ ٿي ويندي ۽ پوء جڏهن 27 آئيني ترميم آڻڻ جي سوچندي حڪومت ته ڪا ڏکيائي ڪونه ٿيندي، نمبر گيم ۾ گورنمينٽ اسٽرانگ هوندي ۽ اگر اهي سيٽون پي ٽي آء کي ملي ٿي وڃن سپريم ڪورٽ جي 10 مهيني اڳ اچڻ واري فيصلي جي مطابق ته پوء حڪومت جي نمبر گيم خراب ٿي ويندي، پوء پي ٽي آء تان خبر آ ووٽ آف نو ڪانفيڊنس، عدم اعتماد ڪي تحريڪ، اهي ڳالهيون شروع ٿي وينديون ڪي اسان حڪومت ڪيرايون ته اسان جا نمبرز ٿي ويا آهن پورا، اسان وٽ وڌيڪ نمبرز اچي ويا آهن پر هاڻي توهان کي عدالت ۾ ڇا ٿيو اهو به ٻڌائڻ ضروري آ. لاسٽ ٽائيم توهان کي خبر آهي ڪي عدالت ۾ 13 جج هيا جنهن اهو فيصلو ڏنو هن ڪيس تي ۽ هن ۾ 11 ججن فيصلو ڪيو ڪي اهي سيٽون پي ٽي آء کي وڃڻ گهرجن ۽ هنن 11 ججن ۾ اٺن ججن هڪڙو نمبر تجويز ڪيو اراؤنڊ 80 جي نمبر جي سيٽس پي ٽي آء کي وڃڻ گهرجن، ٻيا جيڪي ٻه اٺن جي علاوه جيڪي ٻيا ٽي جج هيا هنن هڪڙو ٻيو نمبر تجويز ڪيو ڪي ايتري سيٽيون پي ٽي آء کي ملڻ گهرجن. ٻه جج اهڙا هيا جسٽس امين الدين خان ۽ جسٽس نعيم اختر افغان جنهن هن ڪيس ۾ وڏو تاريخ ساز اختلافي نوٽ لکيو جنهن ۾ اهو لکيو ويو هن اختلافي نوٽ ۾ ڪي اسان ٻه جج 13 ججن جي 11 ججن جي فيصلي سان اختلاف ٿا ڪيون ۽ اسان چينداسين اليڪشن ڪميشن کي اگر توهان هن فيصلي تي عمل نه به ڪيو ته ڪا وڏي ڳالهه ناهي. That was unbelievable. خير پوء توهان کي خبر آهي جسٽس امين الدين خان آئيني بينچ جا سربراهه به ٺهي ويا. خير ڊسڪشن ڪرينگي. ميري ساٿ موجود هين ايڊووڪيٽ علي بخاري صاحب ڪسي تعارف ڪي محتاج نهين هين پاڪستان تحريڪ انصاف ڪي رهنما هين. بخاري صاحب السلام عليڪم بهت شڪريه آپ ڪي قيمتي وقت ڪي ليي. بخاري صاحب آج علي ظفر صاحب ني ٽويٽ ڪر ڪي بتايا ڪي ان ڪي ملاقات عمران خان صاحب سي 6 گهنٽي تڪ جاري رهي. انهون ني جو تحريڪ چلاني هي اس ڪي حوالي سي بي بات ڪي. علي ظفر صاحب ني يه بي ڪها ڪي جو پارٽي مين دونون طرف کيل رهي هين ان ڪو برداشت نهين ڪيا جائي گا. بهت ساري لوگ پوڇ رهي هين ڪي ويسي تو ملاقاتين هوتي نهين ٿي علي ظفر صاحب ڪي 6 گهنٽي ملاقات چلي يه ڪيسي هوا بخاري صاحب. بسم الله الرحمن الرحيم اللهم صل علی محمد وآل محمد۔ بہت شکریہ طلحہ بھائی آپ کا۔ طلحہ بھائی دو چیزیں ہیں، ایک تو آج یہ ٹرائل سٹارٹ ہوا، جب ٹرائل سٹارٹ ہوتا ہے تو کورٹ لگتی ہے تو اس کے اندر جو آپ کا لیڈنگ کونسل ہوتا ہے یا جو اس کیس کا وکیل ہوتا ہے اس کو کورٹ میں جانے کی اجازت ہوتی ہے، اور جو ایویڈنس ریکارڈ ہوتی ہے وہ قانون کے مطابق جو ہے وہ ملزمان جو ہوتے ہیں جن کے خلاف چارج شیٹ فریم ہوئی ہوتی ہے ان کی موجودگی میں ہوتی ہے۔ سو فار that purpose Ali Zafar صاحب جو ہے وہ گئے وہاں پر، ان کی ملاقات خان صاحب سے، اور جب تک ٹرائل چلتا رہتا ہے تو آپ کے ساتھ پھر بات بھی ہوتی رہتی ہے، کیونکہ آپ ساتھ بیٹھتے ہیں۔ میں تو سائفر کیس میں وکیل تھا خان صاحب کا، تو آپ کئی دفعہ صبح 8 بجے کے رات کو 10 بجے تک بیٹھے رہے۔ और उसमें ये होता है कि क्योंकि एविडेंस रिकॉर्ड होती है, आपने क्रॉस करना होता है, आपकी मौजूद प्रोसीडिंग होती है, फिर काउंसल भी मौजूद होता है, उसमें एक्यूज्ड भी मौजूद होते हैं। सो ये तो कोई अनहोनी बात नहीं, क्योंकि जब आपने ट्रायल कराना है तो फिर आ जाएं तहरीक जो चलने वाली है उसके ऊपर आ जाएं बुखारी साहब। देखिए यार, बात यह है कि भाई तहरीक तो ऑब्वियसली चलेगी जी। जब आप नाहक लोगों को मारेंगे, नाहक लोगों को जेल में डालेंगे, नाहक लोगों की, मतलब आप इस लेवल पे चले गए हैं, इस लेवल पे कि एक खातून है जिनका नाम है बुशरा बीबी, जो इमरान खान साहब की जोजा है, और वो एक घरेलू खातून है, पर्दादार खातून है। आज साल से ज्यादा हो गया वो जेल में सजा भुगत रही है। 7 साल सजा उनको दे दिया आपने और उनकी अपील, उनकी बेल फिक्स नहीं हो रही आर्गूमेंट्स के लिए। आर्गूमेंट्स होना तो बाद की बात है, एक्सेप्ट होना, रिजेक्ट होना तो बाद की बात है। ये एक हमारे मुल्क में एक लॉ है जिसको हम कहते हैं कि जब खातून, आपका जो खातून की बेल होगी तो ये एक सोल ग्राउंड होता है for the acceptance of bail। और दूसरी चीज ये होती है कि अगर आपकी पनिशमेंट ही जो है वो प्रोबेटरी क्लॉज में ना जाए, लेस देन 10 years होती है, तो आपका राइट बनता है उसके ऊपर। आपको फिक्स ही नहीं हो रही और बेल दी ग्रांट तो होना ना होना तो बाद की बात है। तो हम क्या करें? हम इंसाफ के तकाजे पूरे कर रहे हैं, हम कानून के तकाजे पूरे कर रहे हैं, हम लोगों का मैंडेट उठा के बैठे हुए हैं, हमें असेंबलियों में नहीं जाने दिया जा रहा, हमें एहतजाज करते हैं तो हमें गोलियां मार दी जा रही हैं। मतलब कब तक ये निजाम चलेगा अल्टीमेटली? तो बात यह है कि अगर हम तहरीक भी ना चलाएं, अगर हम एहतजाज भी ना करें, हम प्रोटेस्ट भी ना करें, तो यार सड़कों पर लगा दे पौधों के, सबको फांसी लगा दे। सर, अल्टीमेटली तो यही इलाज है कि आप गला भी दबा रहे हैं, आप ऑक्सीजन भी बंद कर रहे हैं और जो कहते हैं कि आप तड़पे भी ना यार, आप मार खाते रहे, मार खाते रहे और दर्द का इजहार भी ना करें। पॉसिबल नहीं है आपकी नजर में। बुखारी साहब, अगला सवाल, रिजर्व सीट्स, मखसूस नशस्तों का केस। मखदूम अली खान साहब जो वैसे बड़े तवील दलाइल देते थे, बड़े मुख्तसर दलाइल दिए। पीपल्स पार्टी, इलेक्शन कमीशन के वकीलों ने तहरीरी दलाइल दे दिए। आपको लग रहा है कि जल्दी फैसला आने वाला है और लाइव ब्रॉडकास्ट भी बड़े अरसे बाद को हमने देखा, इसके ऊपर आपके रिमार्क्स सर? देखिए तलहा भाई, मैंने जो भी बात की ना, आपने खुद उसी की तस्दीक कर दी। ऑन the one side जो प्रायोरिटी चीज थी कि किसी बेगुनाह को उसके जो है उसकी अपील सुनी जाए, उसकी जो है बेल डिसाइड की जाए, वो तो हो नहीं रही क्योंकि वो बिहाइंड the बार है और वो चीज जो एक 13 रुकनी बेंच ऑलरेडी डिसाइड कर चुका है और उसके बाद रिव्यू हुआ। मैं हैरान इस चीज पे हूँ कि आपने एक तो कानून की वो जो जुरिस्प्रूडेंस है ना, लीगल जुरिस्प्रूडेंस, वो ही खत्म करके रख दी कि आप उसके ऊपर रिव्यू के अंदर आपके पास थोड़ा से पावर्स होती हैं, आपने देखना होता है कौन सी लीगैलिटी हुई है इसके अंदर। यहाँ तो ऐसे सुना जा रहा है जैसे अपील सुनी जा रही है, पूरे का पूरा केस अलहदा सुना जा रहा है और जो गवर्नमेंट की और जो उनके इत्तेहादियों की अर्जेंसी नजर आ रही है, तो इससे तो साफ जाहिर हो रहा है कि उनको पता है कि डिसीजन क्या आना है। और 26वीं अमेंडमेंट के बाद हम इस चीज से खाइफ नहीं है। हम इस चीज को पहले ही फोरसी कर रहे थे, तभी हम कहते थे कि 26वीं अमेंडमेंट की सिर्फ इसलिए जा रही है कि जो जजेस हैं उनको अपने ताबे कर लिया जाए। उनकी, जिसे हम कहते हैं ना, किसी अफसर की एसीआर दूसरे अफसर ने लिख दी है, तो अब उनकी एसीआर जो है वो इनके पास है। कमीशन बैठेगा, वो देखेगा किसको मुकर्रर करना है, किसको नहीं मुकर्रर करना, किसको हटाना है, किसको चीफ बनाना है, किसको नहीं बनाना। तो वो जो इंडिपेंडेंट ऑफ जुडिशरी का कॉन्सेप्ट था, वो तो 26वीं अमेंडमेंट के बाद it has died its own and natural death, so there is no other question behind it। बहुत शुक्रिया अली बुखारी साहब आपकी कीमती वक्त के लिए सर, जजाक अल्लाह खैर। व्यूअर्स, इन सां गॾु असांजे प्रोग्राम जो वक़्तु तमाम थो थिए। पंहिंजो फीडबैक सोशल मीडिया ते असांखे ज़रूरु ॾिजो। पंहिंजो ख़्यालु रखिजो, सुभाणे तव्हां सां मिलंदासीं। अंटिल then, अल्लाह हाफ़िज़।